گورنر ہاؤس کوئٹہ ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءُ قومی اسمبلی ءِ باسک اعجاز الحق ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ گورنر بلوچستان ءَ گوشتگ کہ انسان ارتقا ءُ ترقی ءِ یک نوکیں مرحلہ ءَ داخل بیگ ءَ اِنت۔ اے مرحلہ معیشت، ٹیکنالوجی ءِ اولی اہمیت گون اِنت۔ اے پڑ ءَ نظر انداز کنان ءَ کجام ہم قوم ترقی نہ کنت۔ پاکستانی قوم ہم نوکیں تقاضا ءِ ردا محنت، جرات ءُ قومی اتفاق ءِ رائے ءِ وسیلہ ءَ ترقی ءِ موقع ءَ چہ فائدگ چست کت کنت۔ گورنر بلوچستان ءَ اے ہم گوشتگ، اگاں نوکیں نسل ءَ معیاری تعلیم ءُ جدید مہارت دیگ نہ بیت، گڑا دیمروی کت نہ کنیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ وائٹ ہاؤس ءَ گپ کنان ءَ گوشتگ، ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءَ ما ارش ءَ چہ بچینتگ، بلے آئی ءَ منی منت ہم نہ گپتگ۔ ٹرمپ ءَ دعوی کتگ کہ مئے اسرائیل یا امریکی فوج ءَ آیت اللہ خامنہ ای ءِ نشانگ جوڑ کنگ ءِ اجازت نہ داتگ۔ امریکی صدر ءَ خامنہ ای ءِ اسرائیل ءِ سرا فتح ءِ دعوی دروگ قرار دیان ءَ گوشتگ کہ ایران ءَ عالمی نزاع ءِ بہر جوڑ بوگ کپیت، نہ کہ جاورحال گیش نگیگ بیت کناں۔ دریائے سوات ءَ بڈتگیں یک دگہ سیاحے ءِ لاش کشگ بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ 10 ءَ سر بوتگ، جبکہ سے مردم ءِ شوہاز انگت ءَ برجاہ اِنت۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ دریائے سوات ءِ کنارے تفریح ءِ واستہ آیوکیں سیاح ویل ءِ آماچ بوتگ اَنت۔ ہار ءِ آپ ءَ اناگت ءَ 16 سیاح دریا ءَ بڈینتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ آسر نشستانی درگت ءَ آئینی بنچ ءِ فیصلہ ءِ خیر مقدم کنان ءَ گوشتگ، اے فیصلہ ءَ چہ آئین ءُ قانون ءِ بالادستی قائم بیت۔ قانون درستیں تشریح دیما کاینت۔ مزن وزیر ءَ قانونی ٹیم مراد بات داتگ ءُ اشانی انتیگ جہد ساڑتگ۔ گوشتگ، اے فیصلہ ایوکا نہ آئینی عمل ءِ فتح، بلکہ جمہوری اقدار ءُ قانونی شفافیت ءِ واستہ یک ہاسیں سنگ میلے۔ مزن وزیر ءَ اے موہ ءَ گوشتگ، قانونی ٹیم باز پیشہ ورانہ انداز ءَ آئینی نکات ءِ دفاع کتگ۔ چریشی ءِ سرا آئینی روح ءِ ردا فیصلہ دیما اتکگ۔ ایشی ءَ ہوار مزن وزیر ءَ اپوزیشن ءَ ہم حکومت ءَ گوں ہوار نندگ ءِ پیشکش کتگ، گوشتگ، اپوزیشن ملکی ترقی ءُ وشحالی ءِ واستہ مثبت کردار ادا کنت۔ محرم الحرام ءِ سیکیورٹی ءِ پیش نظر وزارت داخلہ ءَ چاریں صوبہ، گلگت بلتستان، آزاد کشمیر ءَ فوج تعینات کنگ ءِ فیصلہ کتگ۔ وزارت داخلہ ءَ اسلام آباد ءَ ہم فوج ءِ تعینات ءِ جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا فوج سول ادارہ ءِ کمک ءِ واستہ سیکیورٹی ءِ فرائض سر انجام داں۔ رپورٹ ءِ ردا تیوگیں ملک ءَ فوج ءِ تعیناتی آئین ءِ آرٹیکل 245 ءُ سول آرمڈ فورسز ءِ تعیناتی انسداد دہشت گردی 997 ءِ تہا بیت۔ تیوگیں ملک ءَ مروچی بلوچستان، سندھ، پنجاب، بازیں دمگاں ہور بوگ ءِ گمان اِنت، لھتیں دمگاں ترندیں ہور بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا ترندیں ہور ءِ سبب ءَ کراچی، حیدرآباد، سکھر، لاڑکانہ، میرپور خاص، چھٹہ، بدین، جھلیں دمگ زیر آپ آہگ ءِ گمان اِنت۔ ہور ءَ چہ ندی، نالہ، تگیانی ءُ کوہی دمگاں لینڈ سلائیڈنگ ءِ خدشہ اِنت۔ گوستگیں 24 کلاک ءَ گیش ءَ چہ گیش ہور 53 ملی میٹر ریکارڈ کنگ بوتگ۔